او حسن جي ملڪه، او سونهن جي ديوي، الله جي نالي تي دل جي صدا ٿي، الله جي نالي تي. هلڙي فقير توکي ڪهڙو حياء اٿئي، غيرت ڪانهي ڪا هان؟ مان ڪو پينو آهيان، مان ڪو 500 هزار ويهين ٽيهين پئسا پنڻ وارو ماڻهو آهيان، مان ته دل جي صدا هنيان، دل کپي، دل کپي. دليون ڪي باغ ۾ بيٺيون ته توکي پٽي ڏيان ها؟ ها؟ دليون باغ ۾ بيٺيون ته بس توکي پٽي ڏيان ته تنهنجي دل جي صدا. هاڻ ڳالهه ٻڌ، توهان ڪيو ڇا ٿا هن مهل، ڇا ٿا ڪيو هتي؟ مان واڪ ٿي ڪيان واڪ، تو وانگر پنا ٿورئي ٿي. توکي واڪ جي ڪهڙي ضرورت آ، تون هيئن ئي پاگلن ۾ ترين ٿي، مون کي بس دل ڏي ته مان ڪندو تان الله جي نالي تي دل. ڪري ڇا ٿو هي جابلو ٻيو ڪر. جابلو؟ هي ڪري ڇا ٿو؟ معنيٰ دل نه ڏيندينء؟ ڇا جي دل، دل ڄانس ڪري. ڪجهه حياء سک، ڪجهه حياء سک. هيڏي ڏس ته سهين. ڇڏ چوانء ٿي واڳون ته مان واڪ ڪيان، مون کي واڪ ڪرڻ ڏي، جان ڇڏ. مون وٽ ٿي گاڏيون ۽ بنگلا ٻه ٽي، بنگلا ٻه ٽي، ڏيندينء دل يا نه وردي کپي. هل ته هلي توکي عيش ڪرايان، توکي دبئيء ۾ گڏ مان پنايان. خبر اٿئي؟ دبئي وٺي هلانء، وڏو اتي ڪم آ، 2026 ٿو هلي، دبئيء جا سير ڪرائين، ادي حاجي نياز کوسي صاحب سان هلي توکي ملايان دبئيء ۾. او هيڏي جپاني ڀولا، جپاني باندر، نياز صاحب پاڻ لاڙڪاڻي آيو آ مون سان ملڻ، هي بيٺو ٿي منهنجو سهڻو، هيڏي اچ منهنجا دلبر ته هن کي خبر پئي، واڳونء کي خبر پئي. ادو حاجي ته هتي. حاجي هتي آ. خوش ادا خير. ها مان وري ها خير لڳو پيو مان وري سوچان پيو ته بيگم کي گهمايان 2026 تولي توهان سان ملايانس دبئي جا سير ڪرايانس عربستانين سان ملايانس حبيبي هيا هيا اتي ڪندا هئا تون وڏو مزو اچي ويندو. ابا اتي عرب گڏهه نه ڌاريندا آهن نه ڌاريندا آهن اهي اٺن جا شوقين آهن اٺن جا شوقين آهن. ٻڌ تون به ڀلا ڪو اٺن کان گهٽ ته ناهين. مان ته اتي اٺن کي جيڪو آهي ڀائو نياز نوڪري وٺي ڏني آهي اٺن کي سرمو پارائيندي آهيان جورابا پارائيندي آهيان سيارو ٿو هلي پيو. ها بس لڳي ٿو ادو حاجي نياز به توکي هتي ملي ويو آهي مون کي لڳي ٿو پنهنجا پير هتان پٽڻ گهرجن. پير پلٽ چوانء ٿي، تنهنجو ڪم ناهي هتي. دل به نه ملي، فضيلت به نه ملي، ادو حاجي نياز به هتي لاڙڪاڻي پهچي ويو، هاڻي منهنجي جاء هتي ناهي، مان وڃان ٿو. تون وڃي ريلوي اسٽيشن تي پن باهه ڏئي ساڙيائين، ڪهڙا ڪهڙا ماڻهو ٿا اچي ملن ها. فضيلت بيگم جي ڪري اسان دبئي کان هتي لاڙڪاڻي ڏس نه هي اسان جون محبتون آهن نه ته بيٺا آهيون. الله ڀائو زاهد کي به خوش رکي آباد رکي. چوسين هاڻي ان جي جيڪو آ سٽي ٺاهي اٿئي سمال سٽي ته هن ۾ گهمون ڦرون ڪا انجواء ڪيون پارڪ ۾ مان واڪ ٿي ڪيان لڌڙو ڪڍ ٿو ڦري. ادا زاهد گريٽ ماڻهو آ ماشاءالله. اچ ته جاني بس هلون هيئن منهنجا دلبر هو منهنجي دلبر کي آزمايو ڏس منهنجي لاء روئي ٿو يا نه بي وفا هو اخبارن ۾ ڏيو اشتهارن ۾ ڏيو اها خبر هاڻي دبئي وارن کي ڏيو هو منهنجو اچي ويو آ پيارو او اها ڳالهه وڃي هلايو شارجا تائين وڃي هلائن ٺيڪ آ ابوظهبي بس جيئو ڪريس بابا.